अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। लर्न कुरान एंड हदीस चैनल में मैं आप सबको खुशामदीद कहती हूँ। आज की इस वीडियो में इंशाअल्लाह अज़ीज़ हम नौरानी क़ायदे की तख़्ती नंबर 17 पढ़ेंगे, जो कि इस नौरानी क़ायदे का आखिरी सबक है। आइए आज का अपना सबक शुरू करते हैं। सबक शुरू करने से पहले कुछ क़वाइद पढ़ लेते हैं, जैसे हर सबक के होते हैं। तो सबसे पहले है कि ज़बर की तनवीन, यानी कि जो दो ज़बर होती हैं, उनकी ज़बर की तनवीन में जो अलिफ लिखा जाता है वो पढ़ा नहीं जाता। फिर है नून साकिन या तनवीन के बाद बा आ जाए। नून साकिन या तनवीन के बाद बा आ जाए तो ये दोनों मीम बन जाते हैं और इन पर भी गुन्ना होता है। यहाँ कल्ब होता है, यानी इसका माना होता है बदलना, तब्दील करना। इसका सिर्फ और सिर्फ एक ही हर्फ है, जो कि बा है। अगर हर्फ नून साकिन या नून तनवीन के बाद हर्फ बा आ जाए तो नून को मीम से बदलकर गुन्ना से पढ़ेंगे। ठीक है, गुन्ना होगा। जैसे फॉर एग्जाम्पल मीम जे नून मिन, बा जबर आइन बा। ठीक है, दाल जेर दी, मिन बा दी है, लेकिन मीम जे नून मिन, नून साकिन है और उसके बाद आगे आ गया बा जबर आइन बा। नून साकिन के बाद बा आ गया तो हम नून को जो है वो मीम के साथ बदल कर पढ़ेंगे। मिन बादी नहीं कहेंगे, मिम। ठीक है, मिम बादी, मिम बादी। मिन नून नहीं कहेंगे, मीम कहेंगे। नून को मीम के साथ बदल कर पढ़ेंगे। और अगर तनवीन के बाद, दो ज़बर की तनवीन के बाद भी बा आ जाए तो उसको भी ऐसे ही पढ़ेंगे। जैसे कौलम बलीगा, दो ज़बर की तनवीन आई और आगे बा आ गया तो कौलन नहीं पढ़ेंगे, कौलम। ठीक है, मीम के साथ बदल कर पढ़ेंगे। इसको क़ल्ब माल इख्फा कहते हैं। ठीक है, जहां भी हर्फ बा नून साकिन या नून तनवीन के बाद आ जाए तो नून को मीम के साथ बदल कर पढ़ेंगे और इसको क़ल्ब माल इख्फा कहते हैं। लफ्ज अल्लाह के लाम से पहले जेर हो तो लाम बारीक होगा। ठीक है, जैसे बिस्मिल्लाह हम पढ़ते हैं, बिस्मिल्लाह नहीं पढ़ेंगे, बिस्मिल्लाह। अऊज़ु बिल्लाह, अऊज़ु बिल्लाह पुर नहीं पढ़ेंगे, क्योंकि लाम से पहले, अल्लाह के लाम से पहले हर्फ के नीचे जेर है तो लाम को बारीक पढ़ेंगे। लेकिन अगर जबर या पेश हो, लाम से पहले हर्फ पर जबर या पेश हो तो लाम मोटा होगा। जैसे अल्लाह, हम जबर लाम अल्लाह, अल्लाह नहीं पढ़ेंगे, अल्लाह। नारुल्लाह, रा के ऊपर पेश आ गई और आगे अल्लाह है तो नारुल्ला, लाम को बारीक नहीं पढ़ेंगे, पुर करके पढ़ेंगे मोटा, नारुल्लाह। तो आइए अपना आज का सबक शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। जीम ज़बर जा, जा अलिफ मद ज़बर जा, हमजा दो ज़बर अन, जज़ाअन। यहाँ जो है जा बारीक पढ़ी जाएगी, बारीक सीटी का हर्फ है ये, और अलिफ पर 5 अलिफ की मिकदार के बराबर मद होगी। यहाँ मद्दे मुत्तसिल होगी। मद्दे मुत्तसिल की मिकदार जो है वो 5 अलिफ है। मद्दे मुत्तसिल क्या होता है? अगर मद अलिफ के बाद हमजा उसी कलमा में आ जाए तो वहां पर मद्दे मुत्तसिल होगा। लेकिन अगर हमजा दूसरे कलमे में हो, ठीक है, तो हमजा या अलिफ दूसरे कलमे में आ जाए तो वहां मद्दे मुनफसिल होगा। और मद्दे मुनफसिल की मिकदार 3 अलिफ होती है और मद्दे मुत्तसिल की मिकदार 5 अलिफ के बराबर लंबा करना। तो यहाँ हमजा जो है वो उसी कलमा में है तो यहाँ 5 अलिफ की मिकदार के बराबर इसको लंबा करके पढ़ेंगे। दोबारा पढ़ते हैं, जज़ाअन। ठीक है, जज़ाअन। हमजा ज़बर लाम अल, मीम ज़बर मा, अल मा, लाम मद खड़ी ज़बर ला,
الملا، حمزہ زیر ای، الملائی، یہاں پر بھی مد متصل ہے کیونکہ حمزہ اسی کلمہ میں آ گیا ہے، تو یہاں پر بھی 5 الف کی مقدار کے برابر اس کو کھینچ کر پڑھیں گے. الملائی، کاف زبر کا، تا پیشتو، الملائکتو، حمزہ زیر نون، حمزہ زیر نون، ان، نون الف مد زبر نا، ان، یہاں حمزہ آگے جو ہے حمزہ وہ دوسرے کلمے میں ہے تو یہاں مد منفصل ہوگی اور اس کی مقدار ہے 3 الف کے برابر لمبا کر کے پڑھنا ہے. ان، حمزہ عین زبر آ، حمزہ عین زبر آ، طا یا زبر طی، نون الف زبر نا، اعطینا، انا اعطینا، نون پر غنہ بھی ہوگا، 3 الف کی مقدار کے برابر لمبا بھی کریں گے اس کو. انا اعطینا، حمزہ زیر ای، لام یا زبر لئی، یہاں لام جو ہے اور یا ساکن ہے اور اس سے پہلے حرف کے اوپر لام ہے تو یا لین ہے، اس کو نرمی کے ساتھ پڑھیں گے جلدی سے. الی، نون الف مد زبر نا، الینا، حمزہ زیر ای، یا زبر الف یا، با زبر با، ہا پیش میم ہم، ایابہم، الینا ایابہم، یہاں وقف ہے گول، یہاں پر وقف تام ہے اور لام بھی ہے تو یہاں پر وقف کریں گے. وقف میں جو ہے وہ آخری حرف جو ہوتا ہے وہ ساکن کر کے پڑھا جاتا ہے، لیکن یہاں پر میم جو ہے وہ پہلے ہی ساکن ہے تو اس کو وقف میں بھی ایسے ہی پڑھیں گے. الینا، الینا ایابہم، خا یا زبر خی، را یا دو زبر ری، یا زبر یا، خیریہ، را زبر را، ہا الٹا پیش ہو، خیریہ، یہاں وقف کریں گے تو پڑھیں گے خیریہ، شین، را زبر شر، را یا دو زبر ری، یا زبر یا، شریہ، را زبر را، ہا الٹا پیش ہو، شریہ، شریہ، میم زیر یا می، قاف الف زبر قا، می قا، تا یا دو زبر تین، یا زبر واو یو، می قاتین یو، میم زبر ما، می قاتین یوم، فا زبر فا، یہاں جو ہے وہ نون نہیں پڑھی جائے گی کیونکہ میم کو یا کے ساتھ ملا کر پڑھیں گے. فا زبر فا، میم یا زبر مئی، یا زبر عین یا، فمن یا، میم زبر لا مل، فمن یعمل، یا زبر واو یو، میم زبر ما، یوم، حمزہ زیر ای، یوم ای، ذا یا دو زیر زین، یا زبر صاد یس، یوم ایذین یس، دال پیش دو، یوم ایذین یس دو، را نون پیش رن، نون الف زبر نا، رنا، سین پیش سو، یوم ایذین یصدر الناس، یہاں صاد اور را پر پڑھے جائیں گے کیونکہ یہ حروف مستعلیہ میں سے ہیں اور را کے اوپر پیش ہے اس لیے یہ پر پڑھی جائے گی. یومئذ یصدر الناس، نون پر غنہ ہوگا کیونکہ وہ مشدد ہے. میم را زیر مر،
را با زبر رب با زیر بی من ربی کاف زبر کا من ربک را زبر را سین واو پیش سو رسو لام میم دو پیش لم رسول میم زیر می رسول می یہاں میم پر بھی گنا ہوگا کیونکہ میم بھی مشدد ہے رسول می نون لام زبر نل لام کھڑی زبر لا من اللہ ہا زیر ہی من اللہ رسول من اللہ یہاں لام جو ہے وہ موٹا کر کے پڑھا جائے گا کیونکہ اس سے پہلے حرف کے اوپر زبر ہے نل لا نہیں پڑھیں گے نہ اللہ رسول من اللہ صاد پیش سو حا پیش حو صحو فا میم دو زبر فم میم پیش مو صحفم مو طہ زبر طہ ہا زبر ہا طہ ہا را زبر را صحفم مطہرہ تا دو زبر تن صحفم مطہرۃ صاد فا زبر صف فا لام دو زبر فل لام زبر الف لا صف فلا یا زبر یا تا زبر تا یتا صف فلایتا کاف لام زبر کل لام زبر لا یتکلا میم واو پیش مو نون زبر نا یتکلمون صفا لا یتکلمون قاف پیش قو لام واو پیش لو قلو باو یا دو پیش بوئی یا واو زبر یو قلوب یو میم زبر ما حمزہ زیر ای قلوب یومئ ذال واو دو زیر ذیو واو الف زبر وا ذیو وا جیم زیر جی فا زبر فا تا دو پیشتن قلوب یومئذ واجفۃ حمزہ زبر با اب صاد الف زبر صا اب صا را پیش رو ہا الف زبر ہا اب صاروہا سین زیر سی را الف زبر را سی را جیم واو دو زبر جوں واو ہا زبر وہ ہا زبر الف ہا سراجا وہا جیم دو زبر جن سراجا وہاجا یہاں وقف ہے تو وقف میں یہاں دو زبر کی تنوین ہے تو اس کے بعد الف ہے تو ایک زبر پڑی جائے گی سراجا وہاجا واو زبر وا حمزہ زبر نون لام زبر زل وانزل نون الف زبر نا وانزلنا حمزہ کاف زبر اک لام دو زبر لل لام میم زبر لم میم دو زبر من اک لمن وقفن اک لما واو زبر وا تا پیش تو وتو حا با زیر حب با واو پیش بو وتحبو نون لام زبر نل وتحبونل میم الف زبر ما لام زبر لا مالا وتحبون المال حا با پیش حب با دو زبر بن حبن جیم میم زبر جم میم دو زبر من جمن وقفن جمع
غین پیش غو، ثا الف مد زبر ثا، حمزہ دو زبر ان، غثا ان، یہاں پر بھی مد متصل ہے کیونکہ حمزہ اسی کلمہ میں آ گیا ہے، تو یہاں 5 الف کی مقدار کے برابر اس کو لمبا کر کے پڑھیں گے، غثا ان، حمزہ حا زبر اح، واو کھڑی زبر وا، اح وا، وقفن اح وا، میم عین پیش مع، تا زبر تا، معتا، دال دو زیر دن، معتدن، حمزہ زبر آ، معتدن آ، ثا یا زیر سی، میم دو زیر من، اثیمن، معتدن اثیمن، حمزہ زیر ای، ذال الف زبر ذا، اذا، تا تا پیش تت، لام کھڑی زبر لا، تت لا، اذا تتلا، نون الف زبر نا، را دو زبر ون، نارن، حا الف زبر حا، میم زیر می، حامی، یا زبر یا، حامیہ، تا دو زبر تن، حامیتن، وقفن حامیہ، یہاں وقف میں تا کی جو دو زبر کی جو تنوین ہے زبر کی اس کو ہا میں تبدیل کر دیں گے، زبر کی تنوین جو ہے وہ اس کو ختم کر دیں گے، آخری حرف کو ساکن کر کے پڑھیں گے، حامیہ، نارن حامیہ، صدق اللہ العظیم۔ آج کے لیے اتنا ہی کافی ہے، کل انشاءاللہ العزیز ہم اپنے نورانی قاعدے کا سبق نمبر 17 جو ہے اس کو مکمل کر لیں گے اور ہمارا نورانی قاعدہ جو ہے وہ کمپلیٹ ہو جائے گا۔ امید کرتی ہوں آپ لوگوں کو یہ سبق آج کا اچھے سے یاد ہو گیا ہوگا، اگر نہیں یاد ہوا تو اس کی بار بار مشق کریں۔ مجھے دیجیے اجازت، اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔